خبر توهان سان شيئر ڪيون پيا گهوٽڪي مان گهوٽڪي ۾ ڊسٽرڪٽ بار جي چونڊن ۾ باقي ٻه ڏينهن سنڌ لائرز ۽ پروگريسو پينل ۾ چوٽيء جو مقابلو ڏسڻ وٽان اچي رهيو آهي يونس ڀٽو جي رپورٽ موجب گهوٽڪي ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن جي چونڊ ۾ باقي ٻه ڏهاڙا بچا آهن گهوٽڪي اندر ٻن پينلن Sindh lawyers panel ۽ progressive lawyers panel ۾ سخت مقابلو آهي ٻنهي پينلن پاران ورڪ جو سلسلو پڻ تيز ڪيو ويو آهي ان حوالي سان گهوٽڪي بار ٻاهران سنڌ لائرز پينل پاران تقريب ڪوٺائي وئي آهي. سينيئر وڪيل آصف ڌاريجو جي ميزباني هيٺ منعقد ڪئي وئي، جنهن ۾ سنڌ لائرز پينل جي صدارتي اميدوار وزير احمد گهوٽو، نائب صدر Ghulam Yasin Naich, general secretary Shahnawaz Waseer, advocate Lal Bakhsh Ghoto, Mushtaq Ali Channa, Humayun Ayaz Kolachi, Abdul Hafeez Mirani, Syed Abdul Latif Shah, Soomar Das, Mian Abdul Salam Arain, Ali Raza Kalwar, Manzoor Hussain Soomro, Rana Umar ۽ ٻين شرڪت ڪئي آهي. ان موقعي تي سنڌ لائرز پينل جي صدارتي اميدوار وزير احمد گهوٽو ۽ ٻين اڳواڻن ڳالهائيندي چيو آهي ته انشاء الله 24 ڊسمبر تي سنڌ لائرز پينل وڏي ليڊ سان ڪاميابي ماڻيندو. هنن جو چوڻ آهي ته اسان جي پينل هميشه گهوٽڪي جي وڪيلن جي جائز مسئلن جي حل لاء ڀرپور جاکوڙيو آهي، هاڻ به وڪيل ڀائرن جي مدد سان ڪاميابي ماڻي حق ۽ سچ جو ساٿ ڏينداسين ۽ هر جائز مسئلي ۾ وڪيل برادري سان گڏ هونداسين. ان موقعي تي سنڌ لائرز پينل جي جنرل سيڪريٽري جي اميدوار سينيئر وڪيلن کي گهوٽڪي بار جي لائبريري لاء ٽي لکن جو چيڪ پيش ڪيو ۽ هن پنهنجو چار ويسن جو پلاٽ وڪيل برادري جي ڪالوني لاء ڏيڻ جو اعلان ڪيو.